پادا او منی ماہیں مات، کوہیں جنترے دیمپان بی۔ کٹگ پکگاں ولانی، او گورونڈاں کہیر بلانی۔ درستاں چہ پیش ما وتی میتگ بزاں بل نگورے ادے سنگتانی، علمی و ادبی سنگتانی منتواراں، منتوار نہ بلکہ وامداراں کہ آہاں برکت بلوالہ ءِ وڑیں یک نمیرانیں سازگرے کہ آئی ءَ وتی زندگی ءِ تقریباً 50 سال ہمے میدان و ہمے پڑا گوازینتگ، تو اے نوجواناں بلاہیں جد و جہدی ءَ چہ رند اے پروگرام ءَ کتگ۔ او منی ہیال ءَ 14 سال ءَ چہ رند ما ادا اے ڈولیں پروگرام گندگا ایں۔ تو اگاں اے ڈولیں نوعیت بہ بی، یعنی ہر شریں سر کہ ہر فیلڈانی توکا شریں سراں آ وہدی کوڑہ ءَ پشت بجناں، تو زندگی ءَ ہم آہاں شری سرا یاد بکنیں، آ زندگاں ہم آہاں شری سرا یاد بکنیں، کم از کم آہاں اے احساس بہ بی کہ ما مریں، مئے پشتا مردم دیوانے کناں۔ تو چونکہ مرچیگیں ٹاپک استاد برکت بلوالہ ئیگیں، تو اتفاقاً ما پیسرا لکھتگا تو انی ما ادا گندگا یعنی استاد برکت بلوالہ یک ہنچیں نامے کہ کدی بے حال نہ بیت۔ چونائیا مکران ءَ خاص کر اے، یعنی اے نیمگا بلوچی ءِ شریں فنکار ناکو فیض محمد، پہلوان رمی، پہلوان سالمی یا دگہ بلاہیں بلاہیں ملا کمالان، پہلوان دلبود، پہلوان مقصود، بلاہیں بلاہیں میوزک ءِ فیلڈ بیتا یا کہ سیاست ءِ فیلڈ بیتا یا کہ علم شاعری ءِ فیلڈ بیتا، تو مکران خصوصاً اے چیزا زرخیز بیتا۔ او آئی ءَ چہ رند اگاں بلوچی زبان ءِ ہما لبزی شریں پش کپتا، تو گیشتر سنگتانی گوشگ ہمیش کہ دشت ءِ یعنی مردم دنیگتا شریں بلوچی کننت۔ تو برکت بلوالا، ابید برکت بلوالا ہما مردم کہ شخصیتاں آ کدی بے حال کنگ نہ باں۔ واجہ ماں پلیں دشتا بزاں بشریگا شمبے قلمی و سرناز لوگا ودی بیتا۔ آ دورانا آئی ءَ پسانی شوانگی کت و وتی آواز ماں دشت ءِ جنگلاں تالان کت۔ مئے یاتاں چہ پیسر، یعنی مئے جند ءِ یاتاں چہ پیسر آئی ءَ بل نگورا سانگ کتگ و واجہ پنڈوک ءِ جنک بی بی پنوک و بی بی پنوکارا گپتگ ات و آئی ءِ نوکیں زند ءِ ہمسفر بیت۔ گڑا چہ سانگ ءَ پد برکت بلوالا بلا جہمنند بیت و برکت بلوالا گوشگ بیت۔ آئی ءِ گشندگی ءِ باز حب است ات۔ او اے ہم گوشگ کہ برکت بلوالا ءَ شروعات ءَ ڈہل و ٹیمبکانی سرا جتگ۔ شانی یک میوزیکل گروپے بیتا و ہنی دنیگت تک موجودیں شیہانی گوہرگا۔ تو برکت بلوالا ءَ ہمے ڈہل و ٹیمبکانی سرا یک دورے جتگ و چریا چہ رند نی نواری دنیا ءِ توکا، نواری بازار توکا شتا۔ او ہمے چیزے سکگ ءِ واسطہ آ استاد سبزل سامی کرا روت و کئیت۔ بلے ما اے گوشگ کہ برکت ءِ گوں سبزل ءِ میانا بلاہیں پرکے آ۔ باز سنگت گوشی کہ برکت چہ سبزل ءَ متاثر بیتا۔ نہ، آ دور ءِ وڑ ہمے ڈول بیتا کہ گلوکار ہمے ڈول گوشاں۔ بلے برکت ءِ گوں سبزل ءِ درمیانا بلاہیں پرکے استے۔ آ پرک چو اے وڑیں کہ برکت سازا بلد بیتا۔ یعنی بلوچی زہیریگاں، خاص کر بلوچی کوہنیں کلاسیکل زہیریگ بیتگاں، آہانی توکا مثلاً جدگالی یک زہیریگے کہ من اشکنگ آیانی، یا اشرف درہ او بشکردی، ملا موسائی، پہلوان ملا موسی، غلام قادر، پہلوان غلام قادر پت نام ءَ۔ اے زہیریگ برکت ءَ زانتگاں ہم، او اے زہیریگ برکت ءَ گوشتگاں ہم، او اے زہیریگانی سر او ڈاک بلوچی ءَ گوشنت او سرڈاک، اے درستاں برکت سرپد بیتا۔ او ایشی ءَ چہ ابید بینجو ماسٹرے بیتا، بینجو ہم پلے کتگی۔ پمے خاطرا جدید چیز بیتگاں، جدت ءِ اے چیز ہم آئی ءَ زانتگاں۔ پمے خاطرا آئی ءَ گوں سبزل ءِ نیاما اے بلاہیں پرکے بیتا، پرچہ کہ برکت میوزک ءِ توکا یک بلدیں مردمے بیتا۔ اور منی کرا یک واقعہ بیان کنت، گوشتی کہ من دشتا بشلیگ ءَ پساں بیتگاں۔ چونکہ بنا بشلیگ مردمے بیتا، رند سانگا چہ رند ادا کئے۔ گڑا یک روچے کہیر سرا ٹال چنگا اتاں، او زہیریگے منی دپا ات۔ کلاسیکل گشندہ پہلوان علی محمد سعدآبادی بزاں لنگاسی ءَ یک ما بلوچی محفلی ءَ بیتگ و پادانی ءَ پیداکیں بشلیگ ءَ۔ تو استاد گوشی کہ وہدے کہ پہلوان علی محمد سعدآبادی نزدیک ءَ ات، گڑا من چہ کہیر ءَ سٹت و کپتاں۔ خیر، مردم منی پت و مات حال داتاں، اشاں آتک منا چست کت و بو۔ گڑا علی محمد سعدآبادی ہمے گوشتگ کہ اے نگن چنڈے گپت وا، بلے منی چماں گپتا۔ او استاد برکت ءِ آواز ءِ ہمے حد ءَ برزیں کہ آئی آواز چو ناکو فیض محمد بلوچ و ناکو پہلوان علی محمد سعدآبادی ءِ آواز ءِ کوالٹی۔ استاد ءَ درائینت کہ من 25 زہیریگ زاناں۔ او اے زہیریگ ما کئی کرا سکتگاں؟ استاد رسول بخش زنگی شاہی کرا۔ پہلوان رسول بخش زنگی شاہی وتی عہد ءِ مشہوریں سروزی بیتگ و کلاسیکل میوزک ءِ توکا بلدیں مردمے بیتگ۔ او باز وہدا استاد ءِ جندے یعنی سروزی ہم بیتگ۔ او پہلوان بشام ءِ ہم سروزی بیتگ، ملا غلام قادر ءِ ہم سروزی بیتگ۔ تو استاد برکت گوشگا یا کہ ما 25، یعنی 25 زہیریگ بلوچی ءِ توکا زاناں، او اے من چہ پہلوان علی محمد سعدآبادی ءَ در برتگاں۔ استاد سکیں پر مہر و صفا دلیں مردمے۔ او دومی استاد توکا، استاد برکت توکا اے گپ است کہ سک جستجو کتے، ہر چیز جست کو۔ ادا آ کمرہ پشتا دکانے منی ناکوئے عبداللہ۔ ما ہمدا نشتگیں، یہ چکری آت من گوشی، ترا جستی کناں۔ من گو بکن۔ گوشی جنک رنگ و روحا بدر المنیر ہے۔ ایشی مانا چی انت؟ من نی سرپد نہ کہ دگراں جست کتگ۔ من کسان اتیں۔ تو من گو من ترا ای شاعراں ہم گوشاں گوں، ترا ای درستیں چیزاں گوشاں گوں۔ جنک رنگ و روحا بدر المنیر، اے شاعر مولوی عبداللہ روابط رحمت اللہ علیہ گی۔ جنک و جنکا گوشاں، رنگ و روح، یعنی ای خوبصورتی، بدر 14 ماہ، منیر ہما روشنائی ءَ گوشاں کہ دگرا چہ روشنائی بدل زیری۔ او آئی عربی ادب توکا آئی مشتق منور ہے۔ یعنی اسم آئی مشتق منور ہے۔ ادا واجہ گوشی کہ جنک انچو ڈولداریں چو 14 ماہ وڑا، چو یعنی ماہ بدل زیری، روچا چہ روشنائی بدل زیری۔ چمئی ہمیں ڈولا جنک ڈولداریں۔ تو کندگی من گوشی من دو سے مردم ءَ جست کتا، من اے ڈولا سرپدے نہ کتا۔ تو چریشی چہ زانگ بی کہ استاد ءَ وتی ہمے فیلڈ کہ گون بیتا، ایشی بابت ءَ باز باز جست پرس کتا۔ او من وت ہم شتگاں، باز براں بینجو ءِ ریاض ءَ بیتا۔ نی مرچی پشت کپاں ہما کہ آہانی قبر نمیران باں۔ کہ آ تاریخ توکا ہما کارا کناں او دنیا تہا رواں تو نمیران، آہانی قبر ہم نمیران باں۔ تو استاد برکت ہما کیٹیگری مردمان انت کہ آ پشت کپتا او آئی قبر ہم نمیران انت۔ منت وار۔